ہمراہ منا دوست نہ ہمراز نہ سنگت، تہنا من رواں غم دراجیں سفراوت، گب جن کے بیبیت سارت دلے تنہی اروا، تئی تران دپے شہد چو قرآن تلاوت، عشقا منا گشین تک چا دانائیے کشکا، اکلا منا ریٹائیے رنگرائے تہاجت، یک روچ ایشا کاہو گو ڈلو بود کننت ہو، موسم بگوزنت سال بکنزنت بلے قسمت، کسے منی نزدیک نیت حاکم ترسا، چارہ سرا ایرن چو دزا منی میت، ساڑان دا جہان ہست وتی ٹیٹل قاضی، اللہ بکنتی شاہریں ارواح سلامت، اللہ بکنتی شاہریں ارواح سلامت۔